تے دیہاڑا کیا، اج جمعہ، تے اج ساڑے پاپے نی ہے سہرا بندی۔ اپنے لیول اپر اساں جیہڑا نا فون مارے ہوئے، کیونکہ ثاقب صاحب نی شادی ہے، تے اساں سپیشل کرنے نی کوشش کرنے پے آں۔ اے ثاقب نی شادی نی خوشی ڈانس کری رہیا جی۔ باوا، دادا، خالہ، ماسیاں، تئیاں، ساریاں چاہیدیاں۔ استاد جی، اسی بہت دکان کہڑا بند کرنے ہو ساں؟ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، ساتھ اکیلے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہیں ایک نئی ویڈیو کنے۔ تے اس ویلے جیہڑا میں موجود ہاں جی او اپنے گرائیں چ موجود ہاں۔ تے موسم اگر تساں تکو ہے تے موسم جیہڑا ہے جی او تے انتہائی خوبصورت ہویا۔ نیلا نیلا اج آسمان لگی رہیا، ویو جا بنی رہیا، ماشاءاللہ بہت ہی خوبصورت بنی رہیا۔ اوپر نیلا آسمان، نیچا سبز ہے، ساڑی بن تکو ہے۔ تے میں آخنا اس جا ویو بنانا، او ماشاءاللہ بہت ہی خوبصورت بنا۔ تساں تکنے سو ہے شادی آلی گڈی جائی رہی ہے جی۔ اکثر اج کل جیہڑی شادیاں گڈیاں چلی رہیاں نا، او اس طرح نیاں ہی چلی رہیاں۔ اے جیہڑیاں گڈیاں استعمال کیتیاں جانیاں جی، اے برات پر استعمال کیتیاں جانیاں، تاں اور ایک گڈی استعمال نہیں کیتی جانی، مختلف گڈیاں استعمال کیتیاں جانیاں۔ مطلب کہ پوری لین لگی ہونی جی انہاں گڈیاں نی۔ اج کل تساں پتہ ہی ہے، ساڑے پاپے ثاقب کشمیری نی شادی چلی رہی ہے، تاں اساں اتھا جانے آں، تساں ویڈیو کافی پسند وی کری رہے ہو۔ تاں اس ویلے جیہڑا ٹائم ہے جی، او تقریباً دیہاڑی نے 11 ہے۔ تے دیہاڑا کیا، اج جمعہ، تے اج ساڑے پاپے نی ہے سہرا بندی۔ تے سہرا بندی پر تساں پتہ ہی ہے، پھر سہرے آلیاں جیہڑیاں وی ہونیاں نا تیاریاں، او کرنیاں پینیاں، اس تو بعد مراج شاج بنانا پینا۔ تے پھر اساں جاساں ڈڈیال، شاپنگ کرساں، کچھ چیزاں گھنیاں آیاں۔ تے ہن ذرا اتھا جاساں، تساں پتہ لگسا۔ باقی تساں پتہ ہی ہے، جمعہ ہے تے جمعے دکاناں جیہڑیاں ہونیاں جی، او ڈڈیال شہرے وچ اکثریت بند ہی ہونیاں۔ اساں کوشش کری رہے ہیں کہ جمعے سوں پہلے اتھا پہنچاں، تے جیہڑی اساں چیزاں گھنیاں، او اساں کی ملی جان۔ فائنلی اس ویلے میں پہنچی ہاں جی زمان چوک نے ایریے، جتھاں تساں تکو ٹریفک جیہڑی ہے جی او کافی زیادہ ہے، کیونکہ جمعے نا ٹائم ہے، ساری عوام جیہڑی ہے جی او گھر آلی سائیڈ نسی رہی ہے۔ بیک سائیڈ تساں تکو تساں نظر اچھنا ہوسی ہے رکشہ، یعنی کہ بنی بھائی جیہڑا ہے جی او سارا اتھے ہی ہے۔ رکشہ تے خالی ہے، او بھائی کدھر گیا، او بیٹھا ہوسی ہے پار ہوٹلے پر۔ اے ہے ساڈا یو کے دا پٹولا۔ دوا یو کے دا پٹولا جیہڑا ہے جی او تاں انگلینڈ لگا جاسی، پر اے جیہڑا ہے جی او اتھے ہی رہسی ہے۔ تے باقی اے ویکھو نا سارے چاچا، السلام علیکم۔ اللہ نا شکر، ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا کرم، بالکل۔ اج ویلے بیٹھے ہو، کیا وجہ؟ بس اج جمعہ ہے۔ جمعہ ہے؟ جمعے کم گھٹ ہونا ہے؟ جی ہاں، برابر جو ہونا، گھٹ ہونا۔ برابر ہونا ہے۔ تے کتھے سارے اج پاپے؟ پاپے او پچھے بیٹھے ہوئے۔ پچھے بیٹھے ہوئے؟ جی ہاں۔ سامنے کیاں نہیں اچھنے؟ سامنے ویسے شامے بیٹھے ہوئے۔ اچھا، شاماں بیٹھے ہوئے۔ اج کل لوگ تاں ویسے دھپے پینے۔ دھپا پکا، دھپ سخت آ۔ تے باقی اج دوئے چاچا ساڑے کتھے اج ویلے لگنے ہو؟ جی، او گھر گئے۔ گھر گئے ہوئے، چھٹی پر اج؟ اج چھٹی پر۔ اچھا جی، او ویک اینڈ پر گئے ہوئے۔ اگر تساں پتہ ہے، بار تاں چھٹی لگی سی تاں او گھر گئے چھٹی منانے واسطے۔ باقی اساں چاچے ہوراں کول آئے جی، چاچا تساں تکنے سو، او پچھے بزی ہے کال ہے پر۔ نقدی چھیڑنا میں پہلے بانا آیا، اپنے لیول اپر اساں جیہڑا نا فون مارے ہوئے، کیونکہ ثاقب صاحب نی شادی ہے، تاں اساں سپیشل کرنے نی کوشش کرنے پے آں۔ چاچا ہور میٹنگ کری رہے، پاکستان جیہڑا نہیں، پاکستان کرنسی ایکسچینج آلیاں نال۔ اچھا۔ کیونکہ او نا اتھا نوٹ نہیں اساں کی لبنے پے۔ کہڑے نوٹ تساں چاہیے؟ مختلف کنٹریاں نے، ایک کنٹری نے نوٹ لائی لائی تکی تکی تھکی جانا بندہ۔ مختلف کنٹریاں میں عوام کی پتہ لگا کہ یہ بھی ملک تھے۔ کوئین چاہینی ہے، کنگ چاہینا ہے، تساں کیا چاہینا ہے؟ باوا، دادا، خالہ، ماسیاں، تئیاں، ساریاں چاہینیاں۔ ہاں۔ سمجھی گیو؟ اس نا مطلب ہے کہ ہر کنٹری نا نوٹ اساں چاہینا ہے۔ ہر کنٹری نا ایک ایک؟ ایک، دو، چار، جتنے 10، 20، 40 نوٹ تاں لگسن نا۔ میں تے انہاں ایہہ آخنا سا کہ تساں بڑے نوٹ اگر لانے نا تے 500 تے 1000 نے نوٹ جیہڑے ختم ہوئے سن نا، او لائی کنو ہے۔ تے او کیا کسے باڑی بانے ہو؟ لائی تو اڑساں میں، بعد دی پلاکا جان نہیں دینا میں سکتا۔ تساں پتہ او نوٹ لبنے وی نہیں، بڑے اوکھے لبسن۔ لبنے وی نہیں، او نوٹ بے شمار پے اس زمانے کار۔ بیگ پھرولنا وچوں چنگے بھلے گڈے نکلی اچھنے۔ لائی اڑے تے ثاقب صاحب اور ہر ہی نہیں بان کے گلے آسن، اے کیا کرساں میں نوٹ؟ تساں کہڑے ملکاں نی کرنسی چاہینی ہے؟ ہوراں ملکاں نی۔ کتنے ملک ہے جی دنیا پر؟ کہڑی اج کل؟ 206۔ ٹھیک ہے۔ 206 ملکاں نے ایک ایک نوٹ لبھا، 206 نوٹ بننا۔ مطلب کہ تساں ڈفرنٹ وچ کرنا چاہنے ہو؟ ڈفرنٹ کرنا چاہنے ہاں۔ تے لیکن چاچا میٹنگ کیتی ہے، ہن اینڈ پر ہتھ انہاں پیٹا پر رکھے تے تو محسوس ہونا کہ فیل ہوئی گیا۔ فیل ہوئی گیا۔ چاچا، نہیں گل بنتی۔ اج گرمی بڑی ہے۔ ہن ادھر ادھر کرو۔ ادھر چاچا نے گرمی لگی۔ نوٹاں نہیں پوچھنے تے گرمی ہوئی گئی ہے۔ کرنسی ایکسچینج ہے کہ فون کیتا نے تے گرمی لگی، انہاں کی بانے پوچھنے کہ گرمی ہے، سردی ہے۔ میں محکمہ موسمیات والے کی، انہاں محکمہ موسمیات والے کری چھوڑے۔ انہاں مالے دب دتی ہے تے ٹری پے۔ او چاچا۔ نس گئے۔ مشا کا نوٹ شوٹ کون لبھے، تاں ہی جیہڑا نا، او، نہ رونے پے تے نہ ہسنے پے، عجیب جا منہ بنایا انہیں اج۔ باقی جیہڑی ہے نا جی، اج ثاقب صاحب ہوراں نی سہرا بندی آ، تے اساں اتھاں انہاں بننا اج سہرا۔ ویسے ادریس صاحب ہوراں اساں گئے ساں، انہاں سہرا تے کون بندہ سی آ۔ چلو اتھا جاساں تاں پتہ لگسی ہے، سہرا بننے یا نہیں بننے۔ ایک میں رواج تکیا ہے، سہرا انہاں راتی ہے بدھا سا۔ او مہندی والا سہرا سی ہے۔ عجیب، میں زندگی پہلی باری تکیا ہی ہے، جس کلا لائی تے۔ پہلے تے میں تکیا یار لمیلے تے میں ثاقب صاحب مہاراج بنی گیو، ہے نا، مہندی نا سوٹ۔ میں کہ اے کیڑا کلا بنی تے پھرنے؟ انہاں ڈفرنٹ کیتا ہے نا۔ جی؟ ڈفرنٹ کیتا ہے نا۔ سارے کم ہی اج کل یوٹیوبر ڈفرنٹ کرنے پے، کوئی ایک کم بھی صحیح جم کی باؤ انہاں نا۔ سارے کم، اے ہن جڑے سہرے تے اے لٹر پٹر رواج بھاویں پرانے سے، لیکن اے ہن ایکسٹرا چیزاں وچ ایڈ کری ہوئی۔ برات کل 11، 12 بجے جاسی۔ باقی اج ثاقب صاحب ہونی سہرا بندی، تے اس واسطے اساں اج شاپنگ کیا کرساں؟ اج تمہیں پتہ ہے، ہن کوئی ہار شار گھننے، بقایا انہاں تے کوئی نوٹ شوٹ گھننے، سارا کچھ کرنا ہے۔ تائیں جیدا ہار بنسی ہے۔ جی۔ تے باقی اج آنے جمعہ وی ہے۔ جمعہ مبارک آ، تے جنٹ مارو دکاناں بند نے، جڑیاں رہنیاں او وی بند ہو جاسن۔ چلو جی، باقی ہن جلنے آں ڈڈیال شہر وچ۔ بعد ہی پتہ لگا تالے کھڑے نے، بند دکاناں نے فوٹو چکی تے۔ جی ماڑے دوستو، اساں جب ڈڈیال گئے نا ساں تے اتھے اساں کی ساڑے بہت ہی پیارے بھرا لبھے جی۔ السلام علیکم۔ السلام علیکم یاسر صاحب، کیا حال ہے؟ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ ناں دسے عوام کی اپنا۔ سعید احمد بلا، عرف بلا۔ عرف بلا؟ جی، جی۔ اج کدھر پھرنے ہوئے؟ اے کوئی انجوائے کرنے یار، ادھر چاچے نے ہوٹل پر کوئی چاہ شاہ پیتی۔ انجوائے کرنا تے ٹیبل خالی پیا ہوا ہے۔ ٹیبل تو مسے کوئی کپ شپ چاہ، اگر تساں چاہ پینے تساں واسطے منگوانا چاہو۔ بہت شکریہ۔ او پار دو جنے کھلتے، انہاں کی روٹاں رولا پیا ہوا ہے۔ جی۔ او کرنسی لوڑی ہے کہ باہر ملکاں نے، تساں کیڑی کرنسی انہاں کی دے سکنے ہو؟ اساں جی ڈالر آخنے، ڈالر دے سکنے تے بقایا پونڈ تو ساڑے کول ہے ہی نہیں ہے۔ اونے اساں او کرنسی چاہیے جیڑی اساں پہلی بار تک آیا۔ پاکستان نی کرنسی موجود ہے، نہ ڈالر ہے ساڑا کول تے نہ کچھ ہے، نہ کوئی پونڈ دیتا ہے۔ اسے چاہیے نا ریال۔ پاکستانی کرنسی چاہیے۔ کوئی ادھروں افغانستان نی کرنسی نہیں ملی سکنی ہے؟ نہیں، نہیں ملی سکنی ہے۔ کیا جی، او وی نہیں اچھن دینے؟ نہیں، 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 اچھن نہیں دینے۔ اسے ریال چاہیے نا سی ہے۔ ریال تو پھر سعودی والے نے کوئی بندے نال گل کروائی سکتے۔ اے منی ایکسچینج نال گیا، اتھی اسی نہیں ملی ہے، او چیز ملی ہے انہاں کولوں۔ اس نی گلا پر ہسی سکنے آں جی، خان صاحب وی اس نی گلا پر ہسنے پے، تے اساں وی ہسنے آں۔ اے کرنسیاں او لوڑنا جیڑیاں لبھنیاں ہی نہیں۔ فائنلی اساں سفر شروع ہوئی گیا جی، اس ویلے اساں بہی گئے آں رکشے وچ۔ اس ویلے اساں پہنچی آئے آں جی زمان چوک وچ۔ اساں جانا ہے ڈڈیال، تے ڈڈیال تو جیڑا ہے جی او تقریباً 2 کلومیٹر ہے۔ اتھا اساں تک کوئی رش کتنا ہے، عوام ساری جیڑی ہے جی کچھ اپنے گھراں وچ جائی رہی ہے، کچھ جمعہ پڑھنے سے جائی رہی ہے۔ سکولاں وچ چھٹی ہوئی ہے تے او وی عوام جیڑی ہے جی او وی اگے جائی رہی ہے، دور دور جائی رہی ہے۔ تے اساں وی جائی رہے ہیں ڈڈیال شہر وچ۔ تے دانی بھائی تساں تکو ہے کتنے اج غصے وچ ہے بھائی۔ غصے چ کیا ہے جی، نوٹ ہی نہیں لبھنے پے، کیا وجہ جی؟ اچھا، پھر جلے آں نا، لبسی ہے، لبسی ہے۔ اچھا، پھر جلے آں نا اساں۔ چاچے فون ماریا سی، مکل نہیں بنتی ہے۔ میں نا تمبو اگے جلائے بھائی واسطے۔ اے اساں تکو جی تمبو وی جائی رہے ہیں، باقی عوام جیڑی ہے جی۔ تھوڑا بینر چیک کرو۔ کیا؟ او باہر سامنے ایسا۔ او بینر جیڑا جی، جس نے رولے پے سے نے، او اساں پار تکو ہے، ثاقب نواز کشمیری۔ مبارک ہو شادی۔ اپنا فوٹو بھی تکیا نے؟ ماڑا فوٹو بھائی دسیا نہیں، دسیا اساں زوم کری تے تکی اڑیا، بھائی اڑیا۔ می تے کوئی نظر آیا۔ عوام ہی پتہ نہیں آیا کوئی نہیں آیا۔ اگے ترے چار فوٹو کون لوے ماڑے سرا پر اگے کاڈیا رولا صاحب نے بعد ہن اے بینر نا رولا بنی گیا۔ سارے اپنے دو دو فوٹو لوائے۔ میں ایک لوایا، راج صاحب اور رحیم صاحب اور دو دو فوٹو لے گئے۔ تے ایک گائیاں کی نہیں سائیڈ پر ہونی آئیاں۔ پھر لوگ آخنے کہ ساری اج گاں آئی گئی ہے، ٹرکاں نے تھلے۔ یہ تو پتہ نہیں رولا کیا ہے۔ ہاں۔ ساڑی قسمت ہی ماڑی ہے۔ کیا؟ سیدھا کم کرنا جانا پٹھا ہو جانا۔ کیا ہویا؟ بینر بنوائے تھا، اس کا فوٹو کو نہیں آیا، اس کا نظام بھی سارا سر۔ پہلے کاڈے میں ساڑھے چار آیا تھا۔ چلو، اللہ سلامت رکھے ہمارے پر ہوگی۔ اس کے بعد ہن بینر پر کیوں بندے نے فوٹو ہے کو نہیں آیا؟ سنبھالے، بسم اللہ نو پڑھنے۔ جی؟ بسم اللہ نو پڑھنے۔ وہ بینر نہیں نہ پڑھی۔ اچھا، بینر نہیں پڑھی۔ لگا ثاقب صاحب نے پھر غلطی۔ ثاقب صاحب نے کم کیتا کہ بینر انہاں کی دتا نے، بینر بھیجا نے کہ فوٹو چیک کرو، سارے بندے پورے۔ تو انہاں آخیا پورے۔ بعد انرجی ماری تو پائی ہوئی۔ ذرا ثاقب صاحب گری دا بھیجا سر جی، دو ترے کوئی فوٹو جڑے ہے جو اس طرح لئی گئے۔ جی بھائی دوستو، فائنلی اس ویلے اساں پہنچی ہیں جی ڈڈیال شہر ہے وچ۔ اتھا اساں صورت حال تکی گئے جی، اے ڈڈیال شہر نی صورت حال ہے، بھی سمجھو ہے ڈڈیال جڑا ہے جی، او سارے بند ہی ہے۔ اساں تکو نوٹ سامنے سامنے نظر آئی گیا اساں جی، اے دکان اتھا ایک کھلی ہوئی ہے۔ اتھا نوٹ جڑے زیادہ لگے ہوئے، 10 والے لگے، تے او ہار جڑا ہے جی کوئی 50 والے بھی آئے۔ باقی اساں تکو جی ہار شار لگے ہوئے، 10 والے، 100 والے، اور پتہ نہیں کہڑے کہڑے لگے ہوئے۔ باقی ماشاءاللہ اساں تکو بہت ہی خوبصورت ویو، کوئی شادی نی شاپنگ جڑی کرنی ہوئے اساں اتھوں کری سکنے ہاں۔ اے اساں تکو جی سارا سامان صحیح نظر آئی رہیا سی شادی نا۔ بکسے وغیرہ بھی آئے، او اگے ڈالیاں ہی ہیں، میں کیا کہا۔ السلام علیکم۔ استاد جی، کیا حال ہے؟ کیا نام ہے ماڑے پرا نا؟ اس ویلے اساں کئی جا موجود ہاں؟ تے تساں نی دکان ہے اتھے ملیاڑی نی، کہڑیاں کہڑیاں اتھوں چیزاں ملی جانیاں ہیں؟ ساڑے کول جناب شادی پہ مکمل سامان ہونا، شادی پہ مکمل جیولری، کانٹے، ہار سیٹ، کاسمیٹک نا پورا سامان، مہندی نا پورا سامان، ہر چیز۔ ایسا لگا جی مہندی نا۔ میک اپ نی اچھی ورائٹی سب ہونی ہے، ہار سیٹ، جیولری تو بہت اچھی جیولری ہونی ہے، ہر چیز مکمل ہے۔ اے سارا جی ورائٹی ہے دلہن والی ہے۔ دلہن والی، فینسی ورائٹی، شادی۔ دلہے والی کونی ہے؟ دلہے۔ اے کیا وجہ؟ صرف دلہن ورائٹی، فینسی ورائٹی ہے۔ پھر دلہے جیہڑے ہیں جی ڈبی تے مری جانا چاہیے کہ انہاں نی ورائٹی تے لبنی کونی ہے۔ اس نی کیا وجہ ہے استاد جی، کیاں نہیں لبنی؟ اساں ویسے ہی، اساں صرف کم کیتا، اساں کم کرے صرف۔ دلہے نا جا کم ہونا، سمپل ہی ہونا زیادہ۔ سمپل، اسپیشل دلہے، اسپیشل۔ پرفیوم وغیرہ ملی سکنا ہے۔ ایسا سارا کم ہوتا ہے، لیڈیز شاپ۔ پرفیوم کیڑا زیادہ بکی رہیا دلہاں واسطے؟ اچھے، سب اچھے، سب اچھے۔ بوس ہوئے گی، سیکرٹ ہوئے گی، کول واٹر ہوئے گی، جو پولو، ہر چیز اچھی کوالٹی ہے۔ اج اساں بنانا ہے دلہا۔ تے دلہے تساں پتہ ہے بناتے کہڑی کہڑی چیزاں نی ضرورت ہونی ہے۔ اس وچ پرفیوم ہونی ہے۔ ٹھیک ہے۔ ایک ادھ ہونی ہے، کریم ہونی ہے، ٹھیک ہے۔ ایک ادھ ہور کوئی فیس واش، شیمپو، کریم۔ اے تے دلہے واسطے ہوئی گیا، جیڑی عوام جانی ہے، او دلہے واسطے کیا کھڑنی ہے؟ عوام ہار نوٹاں نا کھڑنی ہے۔ ہار نوٹاں نی کھڑنی ہے۔ ہاں۔ ہار لگے ہونے جی۔ 100 نا کھڑو، 10 نا کھڑو، 20 نا کھڑو، یا مرضی کھڑو۔ سینٹ تساں رکھیا ہوا ہی کونی، یا تو سٹارٹنگ بائی ہے یا اینڈنگ بائی ہے۔ جی؟ 75 نا آیا؟ او وی 75 نا وی ہے۔ تے 100 نا وی آیا؟ 100 نا وی ہے۔ 50 نا کونی؟ 50 نا وی ہے۔ ملی جاسی ہے۔ دانی بھائی، کیا آخنے میں؟ ماڑا دل ہی ٹوٹا دوستا۔ کیاں؟ ریال نہیں لبنا؟ ہور کنٹریاں نے نوٹ ہی نہیں لبے، بقایا خالی پونڈ، باوا تے باوی، انہاں تو علاوہ نوٹ ہی نہیں لبے۔ زیادہ دیری کیتی ہے تاں اے وی نہ لبے۔ استاد جی، اسی بہت دکان کہڑا بند کرنے ہو ساں؟ ہاں، ویسے جے بند ہی ہے۔ جمعہ ہن ہوسی ہے تاں بند کرسو نا؟ بند کرسو، بند۔ کتنا ٹائم رہ گیا جمعے؟ بس ہن 15 منٹ رہ گئے۔ ہاں، 15 منٹ ہے تہاڑے کول، 15 منٹ تو ڈیسائیڈ کری کہ تو ریال ہی کنسے یا پاکستانی نوٹ وی چلسی ہے۔ گھرولی بھرساں۔ اے رکھنے تو ہے سرے پر۔ ہاں، میں سرے پر رکھساں، چاچا کیا کرسن؟ اے بھننا شروع کر دیتا۔ چاچا۔ جی، جی۔ دلہن بنان گیا کیا؟ چیک کرنا کیڑی چیز گھنساں۔ ہن ڈیسائیڈ کرو ہے کہ ہار کیڑا گھننا آ۔ 10 والا گھننا آ، 100 والا گھننا آ، 50 والا، 75 والا، 20 والا۔ کوئی ہار دوسا۔ لکھاں نا ایک نوٹ لگا ہوا ہے۔ روپیہ نہیں جا بنتا ہے۔ ہیں؟ ملی جاسن نا، ترے بندے اساں آئے آں، ترے ترے ہار اگر اساں گھننا، 100 والا گھننا، جیڑا وی گھننا آ، او ملسی اساں۔ ترے لبھی جاسن سیٹ۔ تو ڈھولکی وی جاسے، اے ڈانس کرسی ہے۔ آئے ہائے، آئے ہائے۔ اے ثاقب اپنی شادی نی خوشی ڈانس کری رہیا جی۔ واہ۔ اساں ڈڈیال بازارا وی ثاقب ہوراں نے نئے نئے ڈھولکیاں بجانے۔ بغیر میوزک سے ڈانس نہیں کرنا۔ ڈھولکی جیڑا کھلسی اڑا تے کھلی جاسی۔ اے تے آٹومیٹکلی کھلی جانا، واہ، واہ، واہ۔ اے 10 سال سٹارٹ آ۔ ہاں؟ ہن تک ڈھولکی بجتی ہے کھلی جاسی۔ اے کتھوں ڈانس سکھیا؟ آپو۔ آپو ہی سکھیا نے؟ اے کوئی ویڈیو شیڈیو تکنے رہے کی؟ صحیح ہوئی گیا۔ جی ماڑے دوستو، اساں ادھروں نکلی نا تاں ہن اساں آ گئے ہاں جی اگے۔ اتھا ساڑی گل نہیں بنتی۔ ہار جیڑے اساں ملنے سن نا، او تھوڑے مہنگے ملنے سن، اس وجہ اساں آئی گئے ہاں جی پرانے اڈے آلی جگہ۔ اے تاں اساں کھلایا رکشہ تے باقی اساں تکنے اساں کی نظر اچھنی ہوسی ہے دکان۔ اتھا شتھا وی ہار شار لگے جی، 100 والے وی لگے، 50 والے وی لگے، اس تو بعد 10، 20 والے وی لگے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ، ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے پرو نا؟ محمد عزیر۔ محمد عزیر۔ یہ دکان تساں نی ہے؟ جی۔ کتنا ٹائم ہوئی گیا تساں یہ دکان رکھے ہوئے؟ تقریباً ڈیڑھ ایک سال ہوئی گیا۔ ڈیڑھ ایک سال ہوئی گیا۔ اساں کی چاہیے سن ہار، ملی جاسن؟ انشاءاللہ، لبسن جی۔ کہڑے کہڑے ہار ملسن، کہڑے کہڑے نوٹاں والے؟ 10، 20، 50، 100، 75، جیڑا تساں کی چاہیے لبسن۔ کیا ریٹ لانے انہاں نے؟ بالکل جائز ریٹ ہوسن۔ جائز ہوسن؟ بالکل۔ جیڑے نوٹ لگے ہوسن، انہیں بھائی تو باقی؟ باقی اپر اساں آپ کو فریش بنانے ہیں۔ ٹھیک۔ اور اپنے بنانے ہیں۔ آپ کو اساں کی چاہیے سن ترے ہار، ملی جاسن؟ لبھی جاسن۔ چلو جی، ہار شار چیک کرنے ہیں۔ فائنلی اساں ہار شار پسند کیتے جی، اے تاں ہن پیک ہوئی گئے۔ اساں تریاں جنیاں جیڑے ہیں جی، قینچی پیک کرے۔ بہت شکریہ جی پاپا۔ فائنلی اساں ہار شار چیک نہ سی ہویا اساں شاپرے وچ۔ باقی ہن بازار جیڑا ہے جی، او اساں تکیا، او تاں ہویا ہوا بند، کیاں کہ عوام نسنی پئی ہے گھرے آلی سائیڈ۔ اساں ہن اس ہارے رکھنا، رکھے کیاں کہ وزن اس نا زیادہ ہے، اے چان نہیں ہونا پیا۔ رکشہ کھولنے آں، کھل جا اوئے، کھل جا۔ آ دا آ گیا جی رکشے وچ۔ چاہ کھانے نا ٹائم سی دا ہے۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ باقی پچھے عوام انتظار کرنی ہے، رکشہ سو اگے کھڑو تے گڈی سے لنگھاواں آ۔ مہربانی، شکریہ۔ باقی ہن اساں رکشے بہنے آں جی، تے جلنے آں اپنے ٹھکانے تے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس جا پہنچے آں جتھوں اساں اپنا سفر شروع کیتا سی، یعنی کہ چاچے ہوراں نے ہوٹل پر۔ گرمی کافی ہونی پئی ہے، پروگرام جیہڑا سرا بندی آلا ہے جی، او وی ہن نیڑے ہونا پیا، تے ساڑی مرضی ہے پہلوں گھر جائیے، کوئی کھائی پی اچھیا، نال تھوڑا آرام کری اچھیا۔ بیٹریاں جیہڑیاں ہیاں ساڑیاں، مطلب کہ فوناں نیاں، او لو ہویاں، انہاں کی تھوڑا چارج کری گھننا ہے۔ باقی اے دا چاچا وی موٹر سائیکل ہے، انہاں ماری ہے انہاں کک، تے اے دا رکشہ ہے، اے دیہاڑی اتھے ہی بیٹھا رہنا تے اس کول جانا کونی ہے۔ اس واسطے اساں کھٹ وی جیہڑی ہے جی، او وی اتھے ہی لوائی اوڑی ہے۔ اس کی بڑا ہی نہیں بن جانے سی۔ ہاں۔ مردود مغرور لتھا رہا، چنگا ہی ہے۔ تے باقی ہن اے دا ہمارا موٹر سائیکل ہے جی، اسی مارنا ہے کک تے جلنا ہے گھر، تے نال ہی ساں کنے اجازت، اس بار ساڑی خدمت اچ اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ ہن اساں جب سے ملساں جو اس طرح بندی بھی ملساں، تب تساں ویڈیو کرسو انجوائے۔ تے خدا حافظ، دعائیں یاد رکھے۔